جی ہاں۔ بݨدا نہیں، چلدا نہیں پیا۔ لڳے پئے ہن۔ السلام علیکم، میں ہاں محمد راشد، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ماہی ولاگ۔ اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔ موٹر سائیکل تیار کر گھدی ہے تے موٹر سائیکل کوں صاف وغیرہ کیتے تے ہݨ ویندے پئے ہیں۔ میں آیا ودا ہمی پیر محلے، میں کہ قبرستان تھی ڳنوں۔ السلام علیکم، السلام علیکم۔ سوہݨا پیر، پیر مولا سید۔ ماشاءاللہ۔ ودا ہمی پیر مولا دربار تے، اے ساݙے پیر سوہݨے ماشاءاللہ دی، اے گھوٹ دی دربار ہے تے ماشاءاللہ ݙاڈھی سوہݨی ہے، اللہ سائیں۔ الحمدللہ، ساݙی سوہݨی دربار تے مٹھی۔ جی ہاں۔ جی ہاں۔ بݨدا نہیں، چلدا نہیں پیا۔ لڳے پئے الحمدللہ۔ وال وݙے وݙے تھئے، میں کہیا حجامت بݨوا گھنوں۔ یار، میرا احمد ودا نہیں۔ ہیں؟ ارے تو یار، میں کہ میرا احمد ہے۔ ملتان نہیں وی ڳیا ہے؟ ہیں؟ جیڑھی کار نال پھول تھیندی پئی، میں ودے ودے سارے بھائی صاحب نے۔ ہاں، ہاں۔ ہاں۔ مستاج علی والا کھاتا۔ ہاں۔ 6 مہینے والا کھاتا، تے بندے دو کرسن بس وہ پورے۔ ہاں، دو مطابق ہن۔ ہاں۔ ہاں، نہیں ہے۔ صحیح پتہ نہیں۔ صرف دعا منگیا میں۔ او مرے۔ کھڑا، کھڑا۔ ہاں، نہ تھی بدوش ہی دوسرا مرے۔ پر تھی، دوسرا لڳدا ہی مرے، ہݨ ڳالھ کپے نا، ویڈیو بݨدی پئی ہے۔ سلیمہ سوٹا لاویں آ۔ کچا پکا؟ کچا، کچا۔ کچا۔ مشین کیوں چلدی ہے؟ تیرے کن بڑا چلدی ہے، تو کتھے جا چلانا؟ ہاں۔ وال شال کٹوا تے، تے شیو وغیرہ کروا تے میں ویندا پیا ہݨ پکی دے پار۔ مکئی کٹیندی پئی ہے تے مکئی وغیرہ کپݨی ہے اپݨے کیتے تے چھلے ڈھووݨن۔ تے ڄلدے پئے ہݨ مکئی کٹینے، مکئی کٹ تے ول اڄ ونڄݨے لودھراں۔ لودھراں کم ہے تے ہوں سلسلے چ ول ڄلسوں، او کم ہی کرݨے تے ہک دوست کوں ملݨا ہے تے اوکوں وی ملݨا ہے۔ چھک، چھک، چھک۔ ویلا ٻیٹھے ہݨ توݨی ول پتہ لڳسی تہاکوں۔ چھلو سہی، او پرلے آ۔ ہیں؟ ہیلو۔ او چھلیاں آئیاں پئین اوئے۔ جی ہاں۔ مکئی کپیندی پئی ہے۔ میں آکھیا میکوں مکئی کپ ݙے، تیکوں چاہ پلیساں۔ ایں آکھیا چلو میں تیکوں مکئی کپ ݙینا، میں چاہ پلاں۔ میں آکھیا چلو چھک، مکئی چھکیندا پیا۔ چوکھی آندی پئی ہے؟ اے ٹوپی لاہوݨی آئی؟ ہاں۔ چلو لاہو، لاہو۔ مکئی کوں چوکھی دیر ہے۔ بس کیا ہے؟ ٹوپی پائے مکئی کپے ہیں؟ ہاں۔ ہاں سر جی۔ کمال ہے یار تیری۔ ایویں کپیندی ہے؟ ہاں۔ چھلا ہی نہ ہو جاتی ہے۔ چلو کوئی ڳالھ نہیں، اپݨے گھر آسن۔ تے پچھے ساری مکئی ٹوٹل کپی پئی ہے، پچھے عوام شوام کپ تے رکھ ݙتی ہے۔ ڈھائی کھڑن مارکا۔ ہاں، ہاں۔ دی چھلائی تھیندی پئی ہے۔ ہاں، چھلائی نوں تے ایل تھیندا پئے۔ دے مینوں نچݨ دے۔ کیا کہیں تھیر؟ مکئی کے وچ تے 25۔ ہاں، او مکئی والا بخار چاتی ٻیٹھے۔ باقی ٹینشن کائنی آپاں کوں۔ او ٹینشن کیا ہے، او کھٻے ہتھ ہی سمجھی ہے۔ چھل ٻیٹھا۔ وݙے وݙے کوں سدھا کیتا ہے۔ ہاتھ جو تو ہی تھے۔ بدنام تے۔ مکالا تیرا۔ تو نار اللہ دا، تو پرایا تھیا ٻیٹھے، کنجرا۔ چھلی چھل، چھلی۔ لکھاں دے لکھ۔ ہاں، ٹھیک ہے۔ حالی ہے پیا، حالی۔ چھل، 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 شاباش۔ پر ہمسایہ کون ہے؟ مکئی دا ٹرالا لوڈ کر گھدا سے تے ہݨ ایکوں واپسی گھر چاتی آنے۔ گݙی فل لوڈ تھئی ہے، تو ہݨ گھر لیسوں۔ اے عذاب ہے، لہاوݨ والا ہی عذاب ہے۔ ہک لݙے سے ٹرالا ہے جیک والا کنا، تے ول بوینے والے کوں لہینے، ٻیا کیا کرنا۔ مکئی وغیرہ کپ گھدی سے، چھلیاں پین سے، چھلیاں ڈھویندے پئے۔ ہاں، شاباش۔ تے کریں ہنی اینڈ۔ امید ہے اگر ساݙی ویڈیو اچھی لڳے تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، ویڈیو کوں لائک کریسو، کمنٹ کریسو تے شیئر کریسو۔